ھۆرمەتلىك ھىدايەت ھاجىم، ئەمدى ھەممىگە مەلۇم، مەيلى بۇ تۈركىيەنىڭ ئىچىدىكىلەر بولسۇن ۋە ياكى چەت ئەلدىكىلەر بولسۇن، مائارىپ جەمئىيىتىنىڭكى قۇرۇلغاندىن بۇيان، تۈركىيەدە ئەڭ كۈچلۈك پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى داۋاملىق كۈن تەرتىپكە كەلتۈرۈۋاتقان، ھەتتا تۈركىيەدىلا ئەمەس، ئىسلام دۇنياسىدىمۇ، مەسىلەن، ئىسلامىي ساھەدىكىلەرگە بولۇپمۇ ناھايىتى كۆپ شەرقىي تۈركىستان تونۇتقان بىر تەشكىلات بولۇپ تونۇلدى ئەمدى. ھەممە ئادەم بۇنى ناھايىتى ياخشى بىلىدۇ. ئەمدى مۇشۇ سىلەر مۇشۇ قېتىم يىغىنىغا قاتنىشىپ، بۇ قېتىمقى 21 نۆۋەتلىك يىغىنغا قاتنىشىپ كەلگەن جەمئىيەتمۇ، ئىسلام دۇنياسى ئاممىۋى تەشكىلاتلار بىرلىكى ناھايىتى بىر چوڭ بىر تەشكىلات. 60تىن كۆپرەك دۆلەتتە 312 ئەزاسى بولغان مائارىپ جەمئىيىتىمۇ ئۇنىڭ بىر ئەزا بىر تەشكىلات ئەمدى. ئۆتكەندە مەسىلەنگە بۇ تۈركىيەدە ھېلىقى روسىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدا قاپ قالغان بىر تۈركىستان توغرۇلۇق بىر يىغىن ئېچىلدى. شۇ يەردىمۇ تۈركىستان مەسىلىسىدە سۆزلىگەن بەزى ئادەملەر مەسىلەنگە مۇشۇ تۈرك مىللىتىگە تۈركىيەنىڭ ئىچىدە كۆپىنچە كىشىلەرنىڭكى خۇددى پەلەستىن ياكى باشقا مەسىلىلەرگە ساھىب چىققاندەك تۈركىستان مەسىلىسىگە، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆپ ساھىب چىقالمايۋاتقانلىقىدىكى بەزى مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى ئەمدى. سىلىچە ئەمدى سىلىمۇ نۇرغۇنلىغان تۈركىيەدە تەشكىلاتلار بىلەن ئالاقە قىلىپ تۇرىسىلەر، كۆرۈشۈپ تۇرىسىلەر. شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى، يەنى بىر ئۆزىنىڭكى قانداشلىرى بولغان، ئۆزىنىڭكى ئاتا يۇرتى بولغان بىزنىڭ ۋەتەندىكى مەسىلە نېمە ئۈچۈن تۈركىيەدە مەسىلەنگە باشقا ئەرەب دۆلەتلىرىدە بولۇۋاتقان مەسىلىلەردەك جانلىق شەكىلدە كۈن تەرتىپكە كېلەلمەسلىكتىكى مەسىلە پەقەت بىزنىڭلا ئاجىزلىقىمىزمۇ ياكى ئۇلارنىڭكى ئاشۇنداق سەل قارىغانلىقىدىن مەسىلىمۇ بۇ يەردە؟ بۇنى قانداق قارايسىز؟ ئەمدى بۇنىڭكى كۆپ تەرەپلىرى بار. بىزنىڭ ئاجىزلىقلىرىمىز دېسەكمۇ بولىدىغان تەرەپلەر ھەم بار. ئەمما ئۆتكەندە مەن ئىجتىمائىي ئۇچۇر نېمىلىرىدە كۆرسەم، بەزى قېرىنداشلار مۇشۇ ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ كۈن تەرتىپكە كەلمەسلىكىنى مۇشۇ تەشكىلاتلىرىمىزنىڭ ئۆزىمىزنىڭ ئاجىزلىقى دەپ ناھايىتى ئەيىبلىشىپ نېمە قىلدى. بۇنى قىسمەن توغرا دەپ قارايمەن. ئاجىزلىقىمىز بارمۇ دېسە، بۇنى ھەر قېتىم ئوتتۇرىدا تۇرۇپتۇ، ھېلىقى يوشۇرۇن يېرى يوقكى. ئاجىزلىقىمىز تۆكۈلۈپ تۇرىدۇ. بىز بېسىپ قويغان دوللىرىمىز يوق، ئەسكىرىي كۈچىمىز يوق. بىر دۆلەتنى ئىدارە قىلىپ تۇرۇپ ياشىمايۋاتىمىز. بۇ ئىمانىي بىر نېمىمىز بىلەن، روھىمىز بىلەن، ئېتىقادىمىزنىڭكى بىزگە يۈكلىگەن مەسئۇلىيەتچانلىق تۇيغۇسى بىلەنلا، ئېتىقادقا باغلاپ تۇرۇپ، مۇشۇنچىلا خىتايغا، مۇشۇنچىلا كۈچلىغا، مۇشۇنچىۋالا خىتاينىڭ ھازىر سىياسىي، ئىجتىمائىي، ئەسكىرىي، تىجارىي ھەر جەھەتتىن يامراپ دۇنيانى رەسمىي بىر يىلاندەك، راك كېسەلدەك قاپساپ كەتكەننى بۇنى كۆز يۇمايمىز، ئىنكار قىلمايمىز، بۇنى ئاشۇنداق دەپ بىلەيلى. خىتاي رەسمىي راكنىڭ يوغىنى بولاپ ھازىر ھەممە يەرنى بېسىپ بولدى ھازىر. يەنى ھېچ يەر قالمىدى. يەنى بۇنىڭغا پالان يەر بارمۇ يوقمۇ دېگىلى بولمايدۇ. پۈتۈن دۇنيادا دۆلەتلەرنى خىتاي راك، بۇ كېسەل، كانسېر ھەممە يەرگە ئاشۇ پۇتىنى تىقتى ھازىر. بۇنىڭ دەردىسىنى بۇ دۇنيا تارتمايۋاتىدۇ. دۇنيا مەست بولۇپ، مەستلىكىدە كېتىۋاتىدۇ بۇ زەھەردىن. ئەمما بۇنىڭكى بىۋاسىتە ماغدۇرسىزلىقىنى ياشاۋاتقان، بىۋاسىتە بۇنىڭ ئەزىيىتىنى، دەردىنى، ئاچچىقىنى چېكىۋاتقان شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى. ھەم بۇ مەسىلىدە ھېلىقى ھەر دائىم ھېلىقى بىر ئىشنىڭ بەك ئەڭ ياخشى بولۇش ئىمكانى بار. ھازىر ما ياخشى بولۇۋاتىدۇ دېگەن بولسا خىزمىتىمىزدە، بۇنىڭدىن مىڭ قات ياخشى بولۇش كېرەك. خوش. ياخشى بولۇشنىڭ چېكى يوق. كەمچىللىك بۇ ھەر دائىم بار نەرسە. ئۇنداق بولغانكىن بۇ يەردە بىز ھېلىقى ئانالىز قىلغان چېغىمىزدا ھەقىقەتلەرنى كۆرۈش كېرەك. مەسىلەنگە دەيلى، تۈركىيەدە ناھايىتى داغدۇغىلىق بىر يىغىن ئېچىلدى. ئىسلام دۇنياسى، OIC نىڭكى ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىنىڭ. خوش. بۇ بىر رەسمىي تەشكىلات، BDT دىن قالسا ئىككىنچى چوڭ، خوش، رەسمىي تەشكىلات. پۈتۈن ئىسلام دۇنياسىنىڭ مەسىلىلىرىنى مۇزاكىرە قىلىش ئۈچۈن، ئۇنىڭغا ھەل تېپىش ئۈچۈن يىغىلغان بىر يىغىن. بۇنىڭغا تۈركىيە ئىككىنچى قېتىم بۇنىڭ قولغا ئالدى. يەنى بۇ نېمىنى؟ ئۆزى باش بولۇپ ئورۇنلاشتى. بۇنىڭ تۈركىيەنىڭ باشقۇرۇشىدا بولدى. شۇنداق تۇرۇپ تېخى بەزى بىر ئىنچىكە، ناھايىتى كىچىك بىر ياخشى ئىشلار بولدى. ئەمما لېكىن ئىستانبۇلدا بولغان يىغىندا، يەنى شەرقىي تۈركىستان پۈتۈن خەلقىمىز قاتتىق مەيۈسلەندۇق. يەنى تۈركىستان مەسىلىسى ئېغىزغا ئېلىنمىدى. بۇ ئىنتايىن ئېچىنىشلىق. بۇنىڭ ھېچقانداق مەزەرەت كۆرسىتىش، تۈز چۈشىنىش، ۋاي مانداق دەپ، مانداق سىياسىي مەنپەئەتنىڭ قۇربانى بولۇشىغا رازى بولۇپ، بۇنى توغرا چۈشىنىشكە قەتئىي بىز رازى ئەمەس. توغرا چۈشەنمەيمىز. بۇ بىزنىڭ ھەققىمىز. بۇنى مۇسۇلمان ئىسلام دۇنياسى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەققىنى يېدى. بۇ ھەق قان ئىچتى ھەممىدىن. خوش. چۈنكى بۇ ئىسلام دۇنياسىدىكى رەھبەرلەرنىڭ، بۇ تەشكىلاتلارنىڭكى مۇشۇنداق سۈكۈت قىلىشى، كۆرمەسكە قەتئىي مۇشۇنداق بۇراپ تۇرسىمۇ، ھەممە يېرىگە قان چېچىلىپ تۇرسىمۇ، بۇنى كۆرمەسكە سېلىپ، بۇنى زىكىر قىلماسلىقى، بۇنىڭكى بىلەلمەي قالغانلىقى، شەرقىي تۈركىستان ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى داۋاسىنى ياخشى تونۇتالماي قالغانلىقى دەپ، ماندا ئىشنى كىچىكلىتىپ، ئۆزىمىزگە تاشنى جىقراق ئېتىپ، ئۆزىمىزنى گوللاپ، ئۆزىمىزنى قامچىلاپ، تەۋىلىشىپ يۈرسەكمۇ بولۇۋېرىدۇ، ئەمما بۇ ھەقىقەت ئەمەس. بۇ مەسىلىنى ھازىر بەك بىلىپ كەتتى. ئۇ دۆلەتلەر بىلمەيدۇ دېسە، بۇ يالغان بولىدۇ. بىلىدۇ، بۇ مەنپەئەت بىلەن مۇناسىۋەتلىك. دۇنيادا پەلەستىن مەسىلىسى ئومۇمىي ئىسلام دۇنياسىنىڭ، ئۈممەتنىڭ بىر مەسىلىسى. چۈنكى بۇ بىر ئېتىقاد بىلەن باغلانغان مۇناسىۋەتلىك نەرسە. بەيتۇل مۇقەددەسنىڭكى بىرىنچى قىبلىمىز بولۇش مۇناسىۋىتى بىلەن پەلەستىن مەسىلىسىنى مەن ئۈممەتچى، مەن ئىسلامچى دېگەن ھەرقانداق ئادەم، مەن مۇسۇلمان دېگەن ئادەم ساھىب چىقىۋاتىدۇ، چىقىدۇ. ھەتتا ئىنسانىيەت نامىدا يەھۇدىيدىن تۇتۇپ خىرىستىيانغىچە نۇرغۇن دۇنيا تەشكىلاتلار پەلەستىنگە ئىگە چىقىش شوئارى بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئەمما نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى مۇسۇلمان ئەمەسمۇ؟ بۇلارنىڭ قېنى باشقا مۇسۇلماننىڭ قېنىغا ئوخشىمامدۇ؟ بۇلار خاشۇدىن ياسالغانمۇ يا روبوتمۇ؟ يەنى ئوخشاش قان، ئوخشاش ئاللانىڭ ئالدىدا ئوخشاش قىممەتكە ئىگە، ھەم ئېسىل، ھېچ نېمىسى كەم ئەمەس. ھەم ئاللانىڭ ئالدىدا مەجبۇرىيەت، مەسئۇلىيەت نۇقتىسىدىن قايلىغان چاغدىمۇ بۇ بەزەن تېخى پەلەستىن ۋە باشقا مەسىلىلەردىن ئېشىپ چۈشىدىغان بىر مەسئۇلىيەتكە چاقىرىدۇ. خوش. چۈنكى ئۇ يەردە يۈز بېرىۋاتقان ھادىسىلەرنى، ئۇ يەردىكى زۇلۇملارنى بىزمۇ ئاڭلىتىشقا تىلىمىز كۈچى يەتمەيۋاتىدۇ ھازىر. بۇنى ياخشى چۈشەندۈرۈپ، دۇنياغا ئاڭلىتىشقا ماغدۇرىمىز يەتمەيۋاتقان ماشۇنداق بىر ئېغىر كۈلپەتلىك مەسىلىدە مۇشۇ ئىسلام دۇنياسىنىڭ رەھبەرلىرىنىڭكى بىر يەرگە يىغىلىپ، ھەممە يەرنىڭ توغرىسىدا قۇرۇق گەپ ئۈستىدە بولسىمۇ بىر ئېغىز گەپ قىلىپ، ئەمما شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى كۈن تەرتىپكە ئالماسلىقى خىتاينىڭ يالماۋۇزلۇقىدا، تاجاۋۇزچىلىقىدا، خىتاي تېررورىست ھەرىكىتىنىڭ، خىتاي دۆلەت تېررورىست ھەرىكىتىنىڭ شەرقىي تۈركىستاندا قاتمۇ قات ئېشىشىغا يول ئېچىپ بەرگەنلىك، ھەتتا بۇ خىتايغا جىنايەتتە شېرىك بولغانلىق دەپ قارايمەن. بۇ بىر تەۋىل ئەمەس، ئوچۇق ئاشكارا بىر مەنتىق. يەنى بۇ ئوچۇق بىر گەپ. يەنى چۈنكى بۇلارنىڭكى بۇنداق كۆرمەسكە سېلىشى، بۇنداق مۇئامىلە قىلىشى خىتاينى تېخىمۇ جاسارەتلەندۈرۈۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۇنيادىكى، سۈرىيەدىكى، ئۇ يەردە ئىراقتىكى، ئۇ يەردە بۇ يەردە بولۇۋاتقان مەسىلىلەرنى ھېلىقى ئۇيغۇرچىدا ئوساغا ئاپىنى بانان دەپ خىتاي شۇنى بانا قىلىپ تۇرۇپ، تا 10 نەچچە مىڭ كىلومېتىر، 15 مىڭ كىلومېتىر ئايەت تۇرغان بىر خەلقنىمۇ ما ئىشچى، ما بۈجمىچى ئايەت كېتىۋاتىدۇ، ما ئايەت كېتىۋاتىدۇ دەپ، ئاشۇ يەردە تۇرغۇزۇپ تۇرۇپ شۇ ئادەمنى جازالاۋاتىدۇ. ھەر خىل بانالار بىلەن. ئەنە شۇنىڭ بىلەن سىرتتىمۇ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، قانۇنلۇق ۋە مەشرۇ بىر پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، ھەقلىق داۋا يۈرگۈزۈۋاتقان تەشكىلاتلارنىمۇ خىتاي مۇشۇ تۆھمەت ۋە ئىپتىرا بىلەن يولىنى توساشقا، ھەرىكەت دائىرىسىنى تارايتىشقا تىرىشىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يىغىنلارنىڭكى ھېچ، ھېلى قۇرۇق گەپ قىلىدۇ، يىغىلىپ ئۇگۇيلا دەيدىغان گەپنىمۇ ئاز قىلىش كېرەك. بۇ ئاشۇ ئادەمنىڭ قۇرۇق گەپلىرىمۇ بىزگە زەرەر بېرىدۇ. ئەنە بىزمۇ ئاشۇنداق نۇقتىلاردا ئاشۇ يەردە سۆزگە ھاكىم بولالمىساق، شۇلارغا تەسىر كۆرسىتەلمىسەكمۇ، بىزنىڭ نەدە چىگۇڭ يىغىپ، كۈچىمىزنى ئايان-ماياندا مەشىق قىلىپ يۈرگىنىمىزنىڭمۇ ئۇنىڭ ھېچقانداق، بەدەل ئۆتەشتىن باشقا ھېچقانداق ئەكەپ بېرىدىغان پايدىسى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىستىداتنى مۇكەممەل قىلايلى، قىلىدىغان بولساق. ئىسلامغا ئەمەل قىلىدىغان بولساق، تولۇق، تولۇق قىلايلى. ھەر نۇقتىدىن قۇتۇلۇش تولۇق ھەرىكەت بىلەن، تولۇق ئىستىدات بىلەن، ئورتاق ھەممە ئادەمنىڭ چەمبەرچاس تولۇق قېرىنداشلىشىش بىلەن ئەمەلىيەتكە چىقىدۇ. بۇ ۋەزىيەت شۇنداق شەكىللەندى. ئۇنىڭ ئۈچۈن بۇ يۇقىرىدا دېيىلىۋاتقان نۇقتىدا ئىسلام دۇنياسى بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى نېمە ئۈچۈن كۈن تەرتىپكە ئەكەلمەيدۇ دېسە، مەيلى تۈركىيە، باشقا يەردە بولسۇن، بۇ مەسىلە دۇنيا سىياسىتىنىڭكى رەھىمسىز بىر پىرىنسىپلىرى بار. شۇنىڭغا قۇربان بولۇپ كېتىۋاتىدۇ. بۇنىڭ دارىسى بۈگۈن بىزنىڭ قولىمىزدا ئەمەس. ئەمما مەن شۇ يەردە شۇنداق دەيمەنكى، بىز ئەگەر بۈگۈن ھەر ساھەدە كۈچىمىزنى بىرلەشتۈرسەك، قابىلىيەتلىك بارلىق سەپداشلىرىمىزنى يېنىمىزغا چاقىرساق، ھەرىكەت بىرلىكىنى كەلسەك، بىز كۈن تەرتىپنى ئۆزىمىز ئوتتۇرىغا قويالايمىز. مۇشۇ بۈگۈن ئاڭلىمىغانلار ئەتىسى، بۈگۈن مۇشۇ گەپنى ئۆزى پەتنۇستا تەخسىگە ئېلىپ كېلىدىغان بولىدۇ. مەن بۇنىڭ بىر مىسالىنى دەي. بۈگۈن بىز يۇقىرىدا دېيىلگەن ئىسلام دۇنياسى ئاممىۋى تەشكىلاتلار بىرلىكى ئەزا بولغان ياغى، بۇنىڭ نېمە پايدىسى بار دەپ سورىشى مۇمكىن خەقلەر. ھەر يىلى ئۇ يەردە، بۇ يەردە شۇنى بىرلەشتۈرۈۋېتەي. ئۇ يەردە ھېلىقى نېمە پايدىسى بولدى دېسە، مەن پايدىسىنى دەپ بېرەي. ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتى ئېزىك، ئاجىز، مۇسۇلمانلارنىڭ ھېچبىر ئىشىغا يارىمىغان بىر تەشكىلات. بۈگۈنگە قەدەر. تەشكىلات ئاشۇ يەردە بىر ئېغىز گەپ قىلىشىمۇ بىزگە قانچىلىك پايدا ئېلىپ كېتىدۇ، ئۇنى جىق مۇزاكىرە قىلىپ ئولتۇرمايمىز. ئاشۇنىڭ زىكىر قىلىشقا بىر ماغدۇر يەتمىگەن بىر تەشكىلات دۇنيا ساھەسىدە. ئىككىنچى، ئۇنىڭ ئارقىدىنلا ئىستانبۇلدا دۇنيا ئىنسان زىرۋىسى دەپ بىر چوڭ ئىنسانىي زىرۋىسى. بىر يىغىن ئۆتكۈزدى خەلقى. بۇنىڭ پۈتۈن دۇنيانىڭ دۆلەت باشلىرى كەلدى. ھەتتا بان كى مۇن كەلدى، BDTنىڭ باشلىقى. نۇرغۇن چوڭ ئادەملەر كېلىپ، بەك چوڭ يىغىن بولدى. تۈركىيە ھۆكۈمىتى بۇنىڭ ئىچىدە. شۇ يەردە بىزنىڭ بۇ ئىسلام دۇنياسى ئاممىۋى تەشكىلاتلار بىرلىكىدە ئەزا بولغانلىقىمىز ئۈچۈن، بىز داۋاملىق توقماقتا ئېلىپ بېشىغا بولنى ئۇرۇۋېرىدىغان بولغاچقا، مەن ئۇنى كېيىنكى سوئالدا بۇ يەردە نېمە بولغانلىقىنى دەپ بېرىمەن. قىلغانلىقىمىز ئۈچۈن بۇ تەشكىلاتنىڭ بېشى بولغان ئادۋوكات ئەلى كۇرت ئەپەندى بۇ يىغىندا بىردىنبىر ئاشۇ بان كى مۇن بار يەردە، ھەممىسى بار يەردە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپكە قويدى. بۇ بىزنىڭكى شۇ تەشكىلاتتا ئەزا بولغانلىقىمىز ئۈچۈن بولۇۋاتىدۇ. ئۆزىچە بولمايۋاتىدۇ. بۇ تەشكىلاتلارنىڭ ئەھمىيىتى، بۈگۈن ئىسلام ئىشبىرلىك تەشكىلاتى بىر رەسمىي تەشكىلات، دۆلەت تەشكىلاتى. ئەمما بۇنىڭدىن ما تەشكىلاتنىڭكى ئەزا سانى ئارتۇق. 63 دۆلەتتە ئەزاسى بار. بۇ ئەزا دۆلەت، ئەزا بىز ئۇنداق ئاجىز بولغان بىلەن، باشقا، مەسىلەن، پاكىستاندا جامائەت ئىسلامىيغا ئوخشاش، ئىخۋان، باشقا نۇرغۇن ئىسلامىي جامائەت ھەرىكەتلەرنى ئىندونېزىيە، مالايزىيە، ئافرىقىدا، دۇنيانىڭ ھەممە يېرىدىن بار. ھەتتا ياۋروپا، بالقانلىغىچە. شۇ ئادەملەر شۇ دۆلەتتە مىليونلارچە ئادەم، ئىنساننى كەينىگە ئەگەشتۈرۈۋاتقان ئادەملەر. دېمەككى، بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىگە بىرىنچى قېتىم ئۈممەتنى كەينىمىزگە ئېلىشقا تىرىشىۋاتىمىز. قانچىلىك ئالالىدۇق، ئۇنىڭغا زامان كېتىدۇ. بىر كۈندىلا بولمايدۇ. ئەمما بۈگۈن مۇشۇ يۇقىرىدا مەن دېگەن نەرسىلەر شۇنى كۆرسىتىۋاتىدۇكى، بىزنىڭكى شۇ يەرنى بوش قويمىغانلىقىمىز ئۈچۈن شۇ مەيدانلارنى، شۇ يەردە ئۈممەتنىڭكى سەھنىلىرى قۇرۇلغان ھەر قانداق بىر سەھنىدە شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. ئاڭلىسا نېمە بولاپتۇ؟ دېگەنگە نېمە بولىدىكەن دەپ تۇرۇۋالىدىغان نادانلار بار. دېگەنگە نېمە بولىدۇ دېسە، شۇ ئاشۇنى سەن، ئاشۇ پىكرىڭنى، ئېتىقادىڭنى، قارىشىڭنى ئورتاقلاشمىساڭ خەق بىلەن، دېمىسەڭ، تەرەپدار تاپمىساڭ، سېنى يالغۇز قويىدۇ. يالغۇز قويسا نېمە بولىدۇ دېسە، سەن ئەگەشكەن، سەن شۇ داۋا قىلغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۆمىنلەرنىڭكى باش لىدېرى، رەھبىرى بولغان رەھبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ تاشنىڭ تۆپىگە چىقىپ، تۇنجى قېتىم، مەن ما تاغنىڭ كەينىدە دۈشمەن بار دېسەم، ئىشىنەمسىلەر دەپ خەلقنى سىنىغان. شۇ پەيغەمبەر ئاشۇ تەشۋىقاتقا ئۆزىگە ئەگەشكۈچى تەرەپدار تېپىش مەسىلىلىرىدە شۇنداق ئىنچىكە دىپلوماتىك، شۇنداق ئىنچىكە مۇناسىۋەت قۇردى. شۇ ئاشۇنى قۇرغان چاغدا، ئۇنى قۇرمىسا شۇ قىلغان ئىشى بىرىنچى بولۇپ زاتى ئۈممەتنىڭ سىزىقىدىن چىقىدۇ، يالغۇز قالىدۇ. ئىككىنچىدىن، قىلغان، وقل اعملوا فسيرى الله عملكم، ئانىڭ نۇقتىسىنى ئېلىپ ئېيتقاندىمۇ، قىلغان ئىشىڭنى بىلدۈر، تونۇتكى، ئاللاغۇ زاتەن كۆرىدۇ، كۆرسىمۇ سەن كۆرسەت، ھەرىكەت قىل، كوچىغا چىق دەۋاتقان گەپ. ھەرىكەت قىل، كۆرسۇن، مۆمىنلەرمۇ كۆرسۇن. ئۇ كۆرگەندىكىن، بۇنىڭ نەتىجىسى نېمە بولىدۇ دېسە، ماددىي، مەنىۋى جەھەتتىن، ئىمانىي جەھەتتىن بولسۇن، سىياسىي جەھەتتىن بولسۇن، ھەر جەھەتتىن ھېچ بولمىسا بىر ئاجىز ئادەم قولىنى كۆتۈرۈپ، ئامىن دەپ دۇئا قىلىدىغانغا يارايدۇ. ھېچنېمىگە يارىمىسا، بىر ئادەم قولىنى كۆتۈرۈپ، يىغلاپ بىر دۇئا قىلىپ قويىدۇ. بەزەن شۇ دۇئا مېنى بېسىپ چۈشۈشى مۇمكىن. تەبىئىي، تەبىئىي. مەن شۇ نۇقتىدا. خوش.